raaliga ahaada madaxweynaha oo aan kala go' lahayn. Madaxweynaha awooddiisa qodobka 9-aad sheegay dastuur sameyn uguma jirto. Dastuurka waxaa iska leh baarlamaanka, guddiga madax bannaan iyo guddiga korjoogteynta. waxaan la soconnaa hadda marxaladda hadda la joogo in la guddiyada culays lagu hayo la leeyahay ilaa dhammaystira soonka intuusan dhammaanin ha dhammaado. arrintaasna khalad waa. guddiga in loo dhaafo shaqadooda oo baarlamaanka shaqadooda loo dhaafo, taas ayaa dastuurku ku hagaagi karaa, ku dhammaystirmi karaa, waqtigana ku beeqaansami karaa. ciladaha jira oo ka imaanaya dhinaca xukuumadda oo ku saabsan dastuurka, waxyaabaha qaar waxaa ka xishoona inaa sheego. hal miaal aan soo qaadana. waxaan ognahay dalka muddo dheer wasiir arrimo dibadeedna ma leh, wasiir amnina ma leh. weligaa ma isweydiisa maxaa dhacay dal xaaladan ku jira oo aan ognahay amniga dhibaatada ka jirta, oo aan ognahay diblomaasiyadda dhibaatada ka jirta, inuu bilo iska ahaado wasiir arrimo dibadeed la'aan, wasiir amni la'aan, sax ma taha? maxaase keeni kara muddada la waayey oo ku filan oo shaqadaas qaba ka su-aashaas dabcan ma raba inaa hawsa sii gaba. waxyaaba kalena waa ka badan yihin. waxaan rabnaa marka dastuurka arrintiisa in ay noqoto dastuur hay-adihii loogu talagala ay ka shaqaynayaan, madaxda kalena gaar uga istaagto. madaxweynaha marka muxuu leeyahay? madaxweynaha wuxuu leeyahay cahdiga fumalgaarka ah hore dastuur isaga wuxuu tilmaamayay marka la ansixiyo dastuurka madaxweynaha saxiixa, sidaasuu sharci ku noqonaya. dastuurkan wuxuu leeyahay heshiisyada madaxweynaha saxiixa ah, saasay ku dhaqan gelayaan. madaxweynaha wuxuu leeyahay haddii cid wax tabanaysa ay jirto inuu la fariisto, la doodo, soo qanciyo, taasuu leeyahay madaxweynaha. waxaad la socotiin waa mithaal tanna anii madaxweyne Farmaajo anoo weliba aan joogin oo safar ku jira oo markaas aan maskaxdeeda waxaas ku jirin wuxuu igala hadlay arrinta Puntland. madaxweyne aan soo wacnay markaan arrinta dhibka ka imaanaya u sheegan waxaan dhahay arrinta gala, arrinta dani gala, arrinta Puntland gala. waxay u baahan tahay in ii sheega waxaan dhahay laba usbuuc waxaan rabnaa dastuurka in dib loo dhigo hawshiisa la joojiyo. arrintaas caweys annaga waxaan rabnaa inaan ku kaalmayno waajibaadkiisa isaga madaxweyne hadda jooga iyo aniga iyo asxaab kale mucaaradan meeshaaaan shirkiisaada ku qaban jirnay. madaxweyne Farmaajo waxaan ku eedeyn jirnay wuxuu samaysanayaa sharci doorasho oo keligiis. waan ogsiin wixii dhacay. hadda dastuura la samaysanaya hadda oo ay ku sii jirto arrimihii doorashooyinka. marka doorashooyin sideedaba waxay tahay inay ka heshiiyaan dadka candidateska, dadkaasaa ka heshiiyay. haddana jabtafoor waxyaabaha ku jira kamid. intaas waxaa sii dheer dastuurka wuxuu leeyahay mabaadi' guud oo aan la bedeli karin. mabaadi'da guud maxaa ka mid ah? dalka inuu ku dhisan yahay nidaamka xisbiyada badan. jabtafoor hadda maxaa lagu keenay? laba xisbi. marka baarlamaanku ma waxa ay rabaan iska samay karaan? ubadkoo yaraanta lagu bara asluubtiyo asaaskii iyo tacliintana asaagood ma gaaraan ee orod oo horay u gaar meta tutorin. macallimiin hormuud ahoo aqoon heer sarraysiyo ku hubaysan waaye aragnimo ayaad ka heli meta, halka aad ku nooshahay adoon ka habsaamin hagaag ugu toos oo hab online ah wax uga baro meta tutorin. meta tutorin waa iskuul habaysan loo hanaansha si weyn hubaal weeye warkaygu ee halkaas ha moogaan. meta tutorin waa iskuul online aha oo casri aha, wuxuuna caruurta ka caawinayaa casharada guriga ama homewaga hadduu yahay kenya system, british system ama american system. wax kasta oo ardayda ku adag si fudud ayaa lagu bari loona fahansiin grade 1 ilaa form 4. waxaa sidoo kale caruurta laga dhisayaa qur-aanka kariimkaha iyo culumta islaamiga. caashe iyo cabdow calaacalka daaya oo caruurtiina la gaaraha idinka cajabiye. wixii faafaahintaasi dheer kala xiriir nambarka shaashadda ka muuqda. bismillah alxamdulilah wasalaatu wasalaam ala rasuulillah bacd. assalaamu calaykum waraxmatullah wabarakatu. soo wanaagsan.
ما أنت وحرب أنا كهلا مركلة دستورك سيدا ودوقن هاي دستورك ووحا إسكوها هاي بلشو وأنا وحا تلماما سيدا وحليان مشاكل لحدة الكجرة دستورك أنا وحوكي مدي أحد قراماتك لوصو أساسي إمباقاتي وحا لانسيحيي لابكون لابعي طوانكي مركا على سعتين وحأنسحي أرجو سداد بغلاتن إيشان يانسنس. أنتي لصوت لفوقن أنتوا على شغي لكن شغدي الله بحنا على ما قبنين. هل جه هذا لوس وجستنا؟ سي نقد بدكوا قدامي. وأنه اثنين. ومعلم ما نتقدم مسألة سي فوقان أيو طريق صح ضاحي. marka een umad inay dastuur leedahay waa laga marmaan mar walba waxa lagu ciriya waxa lagu celceliya dastuurka in la dhameystiro ayaa loo baahan yahay si uu ku meel gaarka uga baxo su'aashu laakiin waxa waa goormuu dastuurku ku meel gaarka baxaya su'aashu muhiimka taaso dastuurku wuxuu ku meel gaarka baxaya marka qafti loo qaado shacabku u codayaan marka ila laga gaarayo waxa la shaqadiisi شغلة سو مركب وحيلة ده هاي كابرا أو تلماما يقطب كشان يتبانات أو تلماما يسيد وحلو بدلاي يسيد وحلو لما يشتراي دريت خلا مراي وحنا رأى مركب أنا دي بدون كقول لابتو لبكون لبقي يتبان كي مركب لأن سحنا الدستور كودي أصلا الدستور كاب حكي شغلنا جودي ما ده بنان إيو وزارة ووزارة الدستور كليرا يجودي برلمان كاكش غيناي مركل لما يستري وحلو خص بنادي إن لا فرد يستوى مع ملا ذي جري بالشيد الرئيت كا يعيد كستو لو أرك كرأينك قريب غادا كرتو رأي كبيرستا أقبلاد مركل سمعين تا أما ديارين تونوا شيء dad ku weyn ay aqbalaan waa shay kale oo muhiim ah macna ina dastuur sameeyso kaliya macna sameeyso waxa macna sameeyo in la aqbalo in la aqbalo marka waxa ku timaada in lagala tashado dadka oo ra'yigooda ay ku biiriyaan taasna waa waxa keenaya ixtiraamka dadku ay u haynaayaan dastuurka taas waa say hadii aan lagala tashan ixtiraam uma hayaan uma hayn karaan marka waxaan rabaa in aad u cadeeyo دستورك وحو كميل قار كبحايا فانت أصوائنا عدهاي مركا لو عضي ويؤذيان شعبك وفود لو سمعي أما ما تقعنا واحد ليرا أفتي لو سمعي مركا سو كبحايا انت كسو كيسا وحو كجرا يعني كميل قار وكجرا لكن إن لسيها قاجية لسيوق الحيال وحرر مركا إنا تاريخان إذن شايفو حد ما أنت هدي ليرا دستورك والله ما يستري وحان الآذى يا سؤال وايضا دور شو أو مدحوين أو توس هذا اللي واحد وحلو دور تا برمان كم لحظة دور تسمع هذا وحنا جمع عن سومال الآن أو هذا اللي قل جرا وأنا قلنا تبى شدة ده أنا كسب باللعبتي مركز دولة ده اللي حبر برتاي نعلم السجن نعلم التشن دولة ده وصوب إلى لسائل هدي لها مركب مدحينا إلا دورت حد حل بانا دورت كل إرادة وحلو قوري كمدحينا سوامان لان سيئوغا قيب غادنا يعني حد حل بانا دورت سيئوغا قيب غادنا يعني سؤال وان لابو حد وحنكو أهلنا هاي أون لدار سوامان لان ساع سوفا هين أنوغا هشيلة هين سيدا عن نغولة هين وانا لسي قشي مالك لو فكفوغا أكتهين هذا بطل أنا وحكي قبته أو تري دستور كسيده وصل هذا كان سيانا كقبنا هذا إيه أنا بري بناك استجان محاكو حل الناس لأن دستور وجدد أول إنه لقله وحواي إنه أو نقض مد ومد أول حياة وذا احترامان وسميهين كل رقمان تاسنا ما شو كبح يسا سؤال وحالك أنا دستور ك هدان لددجن وقت يعلمه ما مركل لددجيو لما وقت جاء ومر يبوق يقيل أي هريسو
مثلا مركز لغة وضع تشهده أو لغة هشية وحن أم لينا إنس جابت صح ده تاي مركز لغة وضع هالله أو لغة هشية وقت يقال نوبيا غان سماعي ما دام أن هيدتك سوى بحايا دقع على سوقية أنا إنت هذا اللي سلسو عدو لندو لدو حلوه وذي وضع هذا إساف قرد إيه أقول إساف أقول وحليرا رنتو ألغسو عانا مالي مالفي عانا لغسو قاري دريق شلقة وحكول استي هو ناكسن وإساف أقول كا ما أقول لي حاني سامرك أوكي وحان سوء آدينا دستوركي لما يستركيسي دستورك وحوت الماما يا هي أدم مهمة وكقايب قادنا يا لما يسترك الدستور كي كمت هاي المحكمة الدستورية من أول سنة هاي ما هي مال سنة سيدا سوكا لجود أديك قصورك من أول سنة وحين كيهين لما يسترك الدستور كقايب وين أي كيه أيق أنا الله ما هاي وحن سو هذانا سيدا أي وحص عضان لفت جذا هبراع وحكد ضدي سيدا أوضا مغشين أما أوضا أكتهين كنتن يا سدح الديوان كنتن يلا بحل الديوان وحي دود دود كسلايان دستور كابك لوغو بودا انو نغبا ادخ السعوديه ما انت يلا انسحنا اي هبرع ولا سعوتين واحد دعي دود ما دعين دوكومنت لما وريجن من يغان حلبان حتى واحد لو بودا ما واحد لو بوداي اما لو عديي غانتاك مسوا حلو عدائي صندوق مسوا حلو عدائي غفك إن لويا لسد هذا أوبشن واسكول قرائن ثالث مركب وحي شكل قل لي ساعة حبك لما يسترك الدستور كأصعب أنت سوا حسيدر دستورك وحد طبيعي الدستور مروى البوح سبني مادان وبرلمانك ويكد وضان ووحلو كرديو أما وحلو قبحي لكن مرك واحد لو كرنا هي واحد لقى بحنا عبطان وحنا قلنا سد دستور بدل ما نقول سد دستور لما يستر عليه الدستور هدي اللي بدله مرك ساهرون شغلنا محيو بعند تاي دتك إنا كوضع فريسان يكون الشيء عند الدستور كان ما فعى يعني بدل أيضا هو أرين أو آدي آد مهمة أنت سو حسيدر مرك قار ضد وحلقة دقة قول الدستور أنسحنا يسا يقول الديديس دودو نساس ما دودو حواي الدستورك إن لا هيرجليو أما هيرجليو عندنا إن لما يسترى قال ودو قليه لكن سيدا لور لما يسترى يا وحال ربا إني أهاتو سوا فخصان سيدا الدستورك أو تلماماين وعطبك شان يتوبانات أيها تلماماين مثلا دستورك الذي يسمى حاكم إذا وحاكم إذا غالق هذا كما دفعينه وأنك لقو عليه مدحوينها أود ديسا غضبك سقاشان هذا الشيء قاعد دستور سمين وقوم جلت دستورك وحا اسكالي بارلمانك قدقى مدح بنان هي قدقى كرجوكتينتا وحان لسو عنا هادا مرحلة هادا اللي جوغو إن لو قد يدع علاس لغوها يلليها إلا وإلا لما يستر صونك انتو سر لمانين هادا ماضي أنا تاسل خلدوال قدقى إن لو رافة شغضوضة وبرلمان كشغل ضد الله ضعف تحس أيه الدستور كو كوها جاي كرا كل ما يستلم كرا وقت كان كوب بقان سمي كرا علا ذا هجرة وكإيمانا لنا يعني حكومة ده وكسب سن دستور ك وحيابها قار وحكا حشون عنا شيء هل مثالا عن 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 سوق عدنا وحنقولنا هاي دلكة مدرر وزير أهرم الدبيض نماله وزير أمن نماله ولقى ما يسوي دي سمحة داعي دل حالة دم كجرة أو يعني عن أقنا هاي أمنة دواتها كجرت أو عن أقنا هاي الدبلوماسية دواتها كجرت إنه بلا إسكاء هذا وزير أهرم الدبيض الآن وزير أمن الآن صحمتها ما حس كيني كان مدد اللواي وكفلان وشغل أصقابك تود السؤالس سبع مرة بينها وسيكم وهي بكرنا واقبدين وحاربنا مركا دستور كأرنتيز إن نغطو دستور هي هذه اللوجو تلاقي لا يكشف خينا يعني ما لحد كلا نجار وقى استعد ندفعنا مركا محولين
madaxweynaha wuxuu leeyahay cadiga kuma gaarka ah hore dastuur asaga wuxuu tilmaamayay marka la ansixiyo dastuurka madaxweynaha saxiixa sidaasuu sharci ku noqonaya dastuurkan wuxuu leeyahay heshiisyada madaxweynaha saxiixa ah saasay ku dhaqangelayaan madaxweynaha wuxuu leeyahay haddii cid wax tabanaysa ee jirto inuu la fariisto la doodo soo qanciyo taasuu leeyay madaxweynaha waxaad la socotiin waa miithaal tanna anii madaxweyne farmaajo anoo weliba aan joogin oo safar ku jira oo markaas aan maskaxdeeda waxaas ku jiran wuxuu igala hadlay arrinta puntland madaxweyne aan soo baxnay markaan arrinta dhibka ka imaanaya u sheegan waxau dhahay arrinta gala arrinta dani gala arrinta puntland gala matafaanaa wixii a u baahantiin ii sheega waxaan dhahnay laba usbuuc waxaan rabnaa dastuurka in dib loo dhigo hawshiisa la joojiyo arrintaas caweysa annaga waxaan rabnaa inaan ku kaalmayno waajibaadkiisa isaga taas waxay tusinayaan marka yacnii roolkii looga baahnay madaxweynuhu ma qaadanaya waxuu qaadanaya rool aan loo baahnayn dastuurka waa la ogol yahay waa ka soo shaqaynay waxaan usoo fadhiisannay meelo fara badan aan usoo fadhiisannay markhaati ay ka tihiin haddana waa ogolna laakiin waxaan rabnaa inuu noqdo dastuur sida isaga uu tilmaamayo loo raaco oo aan jidka laga leexan oo aan qof loo samaynayn dastuurka hadda waa la shaksiyadeeyey haddaa ka hadasha waxaa lagu leeyay qofa wax ka sheegta maya dastuurka soo nagama dhexeeyo intaa nagaga sheekeynaa 1977 ayaa soomaalida etoobiya degan xayle salaasi farina usoo diray waxau dhaha waxaan rabaa inaa arrintii loo keenay ninka u yimid waxay dhaheen waa ogol lahaa noo yimaado boqorka laakiin hal shay u sheeg annaga waxaa madax bannaani ahayn oon ka hadlaynoo rabna ma jiraan ninkii dhinacyadu fiiri wuxuu dhaha aniga ergayaan ah arrintaas ma sheegi kara boqorkaa idiin imaanaya u sheegta adinka boqorkii aa yimiday nimankii soomaalida waa la kulmeen nin odayah ayaa waxau dhahay boqor annaga waxaan rabnaa inaan madax bannaanaan oo mataqaanaa ka madax bannaanaan etoobiya odaygu waa carooday magaalo kaleu aaday meeshaa lagu geeyay dadka soomaalida ah markay wada fadhiisteen oo wuxuu weydiiyey laba su-aalood mid wuxuu dhahay horta adinka maxaad taqaanin inaad isku xukumaysiin inaad gaar ustaagtiin ka hor maxaad taqaanin inaad isku xukumaysiin arrinta labaadna wuxuu dhahay ma ogtihiin dastuurka etoobiya muxuu ka qabaa yacnii dalkan ka go-aynaa odagayaa kusoo booday wuxuu dhahay dastuurkii horta adinka hadlaysay wuxuu dhahay dastuurka etoobiya wuxuu dhahay dastuurka etoobiya managa kula samaysan yaa kula samaysta dhinacaanu fiiriy waxau dhahay ninkii garsoorka mas-uulka ka ah wasiirka cadaaladda nimankan waagii oo dastuurka loo codeynaya ma codeynaya ma codeyn waay meesha xarjay noqota wax la sheegaan la waay maxaad taqaanin inaan ka jawaabaho maxaan naqaanaa dhah annaga waxaan naqaanaa af soomaali waxaan naqaanaa af carabi waxaan naqaanaa diinta islaamka adinka maxaa taqaanin adiga waxaa taqaanaa afka af xamaarabisaa taqaanaa marka annaga ma rabna dastuurkan inuu kusoo dhammaado dastuurka cidii samaysataa askale dastuur ummadeed inuu noqdaan rabna waxaasoo dhan waxaan usoo sheegaa ina soomaalida 1977 ah waxaa laga hadlaaya waxaana wax ka samaysanin wax kuma lihi dastuur qof ma laha kooxu ma laha ummadaa iskale sheekada wakhtigaa la dhuminaana waa sheeka aan sax ahayn dastuurku wakhtigiisu u baahan yahay wakhtina waa la haystay wakhtiga naga cararaa muxuu yahay 2012 ilaa hadda maxaa laga shaqeynaya yaa la weydiinaa dembigaas yaa iskale 2012 ani xilkii aan ku wareejiyey madaxweyne xasan maxaa looga shaqey waa maxaa hadda yimiday oo cusub oo keenaya ramadaan waxaan ognahay ramadaan sida badan mid cibaado waa in inta dadka la fasaxo isu soo laabtaan dhulka lasoo dhigo si fiican looga doodo miyaan caqligal ahayn wakhtiga dhumaasa maxawiya maxaase lagu qaban rabaa dastuurkan haddii la ansixiyo maxaa lagu qaban rabaa su-aal kale dalkan mudo wax la yidhaahdo madaxweyne iyo ra-iis wasaare guddoomiye urma yimaadeen waxaan intaysa ka yimaadeen den kontameeyadii 60-kii dowladda lagu soo dhisay dastuurkaas waxaa u codeeyey shacabkii soomaaliyeed afti dadweynaha la geliyey baarlamaan aan toos loo soo dooranin ma bedeli karyaa
استراكجرك حق ما أقول ليه إلا وحو حال ربا إن لقفت لدينا عشر عقل لفتقس إن لفيري على ربا أوكي علادة تاقن نحيته علادة أورو مدوحين إنا وحليو أو ليه مدوحين كحقان الربا نحيته وحاسقب سنة يصومها مدوحينة يبرا من السرطة وصومة فتاني قلفتقي لكن حال كيادة محوية حال كيادة وحال مدوحينة إن أول الله سيئنا صوم قعابه رأي من السرطة هذا يسقب سنة أوراني وارشغيني وارسكبح وإيز هيكو لدوية مرحبا هيكو لدوية رأي من السرطة أما رئيزارة مروة بوحوليه رول مدوحينة كحيان كرول ملعوة لأن مال اسكفر ليه وحسوك يا مدوحينة ونقول أنتو أما صفر دو صفرنا دي محوقة بنابا حفيزك حتى مجل كرين يا حفيزك مدحينا أنتو يا ماذا شغل ما قبكر ماشي سوف لناي لكن برا من السر وحول لي حفيز يقول هي وزير هذا مدحوي هاي شغل الدولة ده سك كلو محوك ناي تو ناي دوم مدحينا أكون مشغول لهاي سك قاعدنا وحنقعد بينا رماها دور شوينك لما دور شوين كعوقتين هذين هاد الجوع يا أنا يا أصحابك المعارضة أنا لماش أنا كش عن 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 شركة ذات قبة جشين بده حين فرماج وحنكو يدجرني وحوص ما يصنع يا شرع دور شو كل جيس وان أكسين واحد عاي هذا دستور الله سما يصنع هاد وأيكوسي جرفته أرمي دور شوين مركا دور شوين سيدة هذا بوحيتها إني كهش يعني دتك كان دتسكا دتك ساكيش هذا نجبت فور وحبا كجرا كمت أنت أصبح سيدر دستورك وحوليه هاي مبادئ جود وأنا بدلك مبادئ ذا جود محاكمة ذا دلك إنه كل سنة هاي نظامك حزبية ذا بضل جبت فور هذا محاله كأنه لا بحزب مركا بارلمانكم وح أي روان أسك السماء كران ما سوى وحد ده أجره أبو دود وحد ده أجره طبعا مبادئ ده وكل سنة هاي ذلك لما بدلته مرات قاروا حلقة مرمى لابو هي بدنان يعني حزبية بدن هي اللي بحزب أف صومالي كانوا واكل الدويهين أف عربي كانوا واكل الدويهين إنجليز كانوا واكل الدويهين ما لابو أي كوب بدن تعلم الشيء لابو ولابو عربي واثنين أمو مصنع ما متغنى إنجليز كان الدول إيو حواي ما حيث ملتبل شغل اسكم الله مركا وحا صوتا وحي موجنا يعني مركا فيروس وحا في عنين أو أه وحا أنيق إيش تقدم فرنتا وحا لأن أمد مستقبل لأن أمد وده جشك يدوا حد غولا مغن يقول لك لين بحضه بريد أن يدخل أي بحضه ما حكم يسالم ولا أنسحب ده تناب ولا أنسحب ده أنت كفول ليس مثلا بريزدانشال محاها تسيستم ذلك أمنها وأوجدنا سياساتنا أوجدناها أنت كفول ليس إلا أن السور كان لبركة السماء القرآن ما لبركة ماي السور كان حاله على ورغمه مرك أمني هانا وجدنا سياسة هانا وجدنا انتهى كبلغ انقلع دستورك دستور وإنه النقضاء ومدنا أسمنت هاي ومدنا إسكو هاي ناية من مدى ذا نحوجنا إنه النقضاء وحالة سعود يا أصحاب كبير السنة بان كسو نغني نمد حينا إسكو ذا يعني أنا كبعد من فتح الكاس ذا نمد حينو دستورك أنه كده تقصح معه ماشي أقول دم بيسوي حواي إن حتى آراء ذي حلب عن هذا يكون يرددونها لقصة أروري عن لا أقولين جديدة إن الجليان يعني معلومات كه تاس مركه وحي موجنة وحلق الشقينا ماشي أي مرة يعني مركا وحن كهلا إنه شال أنا مر مرفعنا فرماج مركا عم عارضين قبيل ما هي عرفت السياسة ده حد أنا قبيل ما حدنا قبيل ما ولبنا نسيب دروح حكومة دان هاد الجرد يعني حلين الدنب وحال وغش قينا يا قبيها لد سيئان في عينين وردال كان قبيل وأبربري وهل هو آمن لو ندال هو آمن
حقا بيا رضو وشا غينسا صبيل ماشا وكسوا لمانا وانا غاناي ما دفك احترامتي ونفتا احترامتي ووحي القولي بي احترامتي ومدنما دا احترامتي الشالي مركا معارض كيان مدعين فما جو حان ليجرني العاقو كوب بحيا ورياش دفك اني عايان دادو متغانا العكسية بحالة سموية هاد الشالي وحي ادي دلال ما هاد ادي سمينسا الشالي غاضنا محاسا وقبا عانتها إن ضد عيد هذا يا خبيل هي إيه ضد إن العايو هل هو بعين تبقى متعوب بعين يعني اللي في السوق الأول أوف كام قاعدين أدونك وعم قصوا جب جبينا نن نبضونا أو غير بايع أو عند جرونا ليش المس جرون كلفت جس ما قانو يا وحلي لا بقى بيلو درس مدوه جامنا عسق أركو حلي قد لي بدأ لقد دلي وانا حل أبارة معناه وحان ربا وحفي عن سيدة معنى قصة مينا اينا الشعب ماشي داسك مالك اللي قد لي تركي سولات تشد حولها لابن نافو قيلة قيس وقبت قيلة سوك حاشتي داسك قد شن ودي يدوك تود وقوان ما كينا حيس ليه سو غابع هو اسفيريا محاتي حول أمريكا شكل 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 متغان عام وسحول هاي ولا الجهال وقات فلا نما وقات وحرف كل وقات وحال الشيء قال دجال كي ما عندك أسوء استعجي إلى هذا نوع تا وتعجي نبدي كود نقول إنك معنا وحنا وضع تنازلك هي ده السجيد ده أما معنا سمعنا سو سومالي مش عم حسوا جرسي واسمعي كرا مدحينا واسمعي كرا إنه بدي سورك ولا أنسي لكن مكينا دستور رقم قال من نقنا وحنا مسنا أن نصنع غني. سيد هذا وقص عدد الدستور مكون غناي. برلوان كهذا الدولة صعتة. هذا عقبة اللحدة سديت أنا تكتبه ودكتين عملنا. محل إذا ما أنا أركب بروسيجر كان بدل حالي الدوت فرنا جرتة. لك الدوت ما أنت كوبات بهدي أو أي مادين كورم لما بعد. تكو قرنت واحد. ساعات كستو مركز تو برلوان كو قبسو معي. حلو بهاي كورم. ما يكون قرنت طبعاً قف لبعضاً قف كورة ما هو السور كش غيكرت ما جرت السور كنا وحي قومي مساع مركو حاربنا إن أغير دولة ده إن احترامان للسور إن عقل قدرت كسوة مال الاحترامان إن وده جرت كود احترامان إن مسؤولية ده احترامان هذه هذا ما سنتي برشاد القرآن كوا فرصة يداق الله بحيو إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون حديبا تعلي إن هذا شو معلن أوبت كا قدين تسلام كا يا قرآن كريم كا كوجو بربارية وحكوا يا دكس جهبك أونلاين كا كوشا قيا دار الفلاح قرآن أونلاين أكاديمي أو دكس يدو غفا عبلارن جهبك أونلاين كا كوبحية علم كشرع هذا إسلام كا سوى نعكسنا أطر بيدا يا أوبت كا قربا كنول أقول تكل دوان يا دكس جل لغة وحكم دا برشدة قرآن كريم كا برشدة جاد اللغة أفك عربية يا برشاد أساسيات كعلمك الشريعة الإسلامك سيدا فقهك تفسيرك عقيدة يوليب الدعوينك سنة دوكسيات كدوكسيقا أيا سوكر لي قيب أرضيك لو حفتسين يا قرآن كيسا سيدا كلو والدك وكغرنا صنايو عدي حفتسين سي أرضي كيسا درسيك يوميا كالو صوردقي دوكسيقا أيا هدب كوفرا أفريا لباتنك ساعدود يتضبط مع الموضة أسبوعا سنة دوكسيات كان وحاو قادنا يا أرضي كلا تشوكتا قاردها يوروب أمريكا يوليب آسيا هذا بوالد أوبت كاغا كان أو هدى كم من نقو بهوينتا دوكسيقا دار الفلاح القرآن أولاين أدقو كوو عيا تليفونا دا يا واسأبك شاشة دا كاغا مغدا بلنتين هو تشاليقا ينو تورنين برنو دينتين إسلامكا